میں صحیح بول رہا ہوں نا؟ سارا بندہ نکل آتا ہے۔ سر، آپ دیکھیں، ہمیں اپنی پولیس مار رہی ہے، ہم انقلاب کیسے لائیں گے؟ آپ بتائیں، آپ میڈیا والے ہیں، آپ ہمارے ساتھ اگر ہوں گے تو تب انقلاب آئے گا، اگر پولیس والے ہمیں ماریں گے نہیں تب انقلاب آئے گا۔ اب دیکھیں عمران خان، اس کو کیا ضرورت ہے؟ وہ تو بہت امیر بندہ ہے، وہ اوپر کھڑا ہوا ہے، وہ بھی جلسے دے رہا ہے، اس کو بھی دھکے لگ رہے ہیں۔ ہر بندے کو لیفٹ رائٹ سینٹر دھکے دے رہے ہیں۔ یہ میرے بھائی گرمی میں خراب ہو گئے، ہمیں کوئی ضرورت ہے یہاں آنے کی؟ Everyone listen. छातीमा गोली खाएको छु। Fucking छातीमा। यहाँ पनि गोली खाएको छु, मेरो चस्मा फुट्यो। اے دو جتائیں لیکہ ءِ منوگریں انقلابی ورنا اتاں۔ دوشنبے روچ ءَ نیپال ءَ بنا بوتگیں آشوبی زہرشانیاں نیپال ءِ سرجمیں نظام دیم پہ چیر کت۔ جنریشن زی، ورناہانی ہما پدریچ کہ مئے دمگاں ایشی ءَ را ٹک ٹاکر، اسنیپ چیٹ ءِ اسٹریکر یا چپورت گوشگ بیت، بلے ایشاں بنگلہ دیش ءَ پد نیپال ءَ ہم آشوب آورت۔ اے ورنا گوشگ ءَ انت۔ यहाँ इन्टरनेसनल मिडियाहरूले सोचिरहेको छ कि यो انٹرنیشنل میڈیا گوشگ ءَ انت کہ ما سوشل میڈیا ءِ بگیری ءَ ڈن ءَ در اتکیں، بلے اناں، اے ہما کنت ءُ ہما کینگ ءُ ہما زد انت کہ ما چم پچ کتگ ءُ ما دزی دیستگ، شتلی دیستگ، ما وتی حکمرانانی دروگبندی دیستگ، ما ہمیشی ءِ بگیری ءَ در اتکگیں۔ مارا گوشگ بیگ ءَ انت کہ وزیر اعظم ءَ استعفی داتگ، نی پرچا ما جنگ ءَ ایں؟ وزیر اعظم ءَ استعفی داتگ، پدا کئے کئیت انت؟ ہمے کایاں کہ پیسرا مئے ملک ءَ ورگ ءَ آں، چو رمیزیگ ءَ اے نظام ءَ ورگ ءَ آں۔ یکے ءَ بعد پدا دومی کئیت انت۔ ما ہمیشانی بگیری ءَ در اتکگیں، ما آشوب لوٹیں، ما مردمانی بدلی نہ لوٹیں۔ यो राष्ट्रिय पार्टीहरू होस्, यो पार्टीहरू उनीहरूले बनाउने राउन्ड टेबल हो, तर यसलाई ब्रेक गर्ने, हामीले टेबल ब्रेक गर्ने हो, हामीले will break गर्ने। دوشنبے روچ ءَ بنا بیتگیں اے آشوب ءَ سرجمیں نیپال مٹ ءُ بدل کت۔